بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ برات و عزیزاں، ما شمائی اے کتاب اعلام السنہ، اے عظیمیں کتابے کہ عقیدہ ءِ بارہ ءَ مومن مسلمان ءَ ایشی ءَ وانگا ایں۔ تو ما ہمے جاگہ رستگیں کہ لا الہ الا اللہ ءِ شرط و شروط۔ لا الہ الا اللہ ایوک ہمے حصہ ءَ درنگا ما شمائی وانگا ایں۔ آئی ءِ معنی چی ایں، آئی ءِ مقصد چی ایں، مفہوم چی ایں، در گوستگاں۔ نی ما شرطاں وانگا ایں کہ کجام شرط کہ آ بنیادی چیزاں اگر اے بنت، لا الہ الا اللہ اللہ ءِ کرا قبول ایں۔ اور اگر اے شرط مہ باں، گڑا لا الہ الا اللہ وانگ فائدہ نہ داں۔ تو پیسرا ما سے شرط آئی ضروری کہ ہستاں ونتاں۔ مرچی ما شما دگہ یک شرطے وانیں کہ کلمہ لا الہ الا اللہ، کلمہ توحید، ایشی ءِ قبولی ءِ شرط۔ ایشی ءِ شرطاں چہ یک شرطے ہمشیں کہ قبول، قبول کنگ۔ اور ایشی دلیل چہ قرآن ءَ اور چہ سنت ءَ باز ایں۔ یعنی لا الہ الا اللہ، انچو کہ پیسرا ما ہر درس ءَ شرط شروطانی بابت ءَ گوشگا ایں کہ ہشکا زبان ءِ گپ نہ ایں، بلکہ لا الہ الا اللہ بگوش اور لا الہ الا اللہ ءِ معنی ءَ قبول بکن۔ ہما ڈولا کہ لا الہ الا اللہ معنی ایں، ہما معنی ءَ قبول بکن اور لا الہ الا اللہ ءِ ہما تقاضا ءَ آئی ءَ کہ آ چے تقاضا کا مارا ہمشی ءَ قبول کنگ۔ ایشی ءَ قبول ءِ عکس الٹ چی ایں؟ قبول نہ کنگ، رد کنگ۔ چیزے من ترا دیاں تو شمن قبول ئے، تو زیرئے۔ یک چیزے من ترا دیاں تو آئی ءَ رد کنئے، نہ زیرئے۔ تو لا الہ الا اللہ ءِ زبان ءَ وانگ ءَ گوں آئی ءَ دل ءَ چہ قبول کنگ ہمے معنی ءَ، ہمے معنی ءَ، ہمے مفہوم ءَ آئی ءَ قبول کنگ و تسلیم کنگ، اے ضروری ایں۔ ایشی دلیل قرآن و سنت ءَ چہ باز ایں۔ امام صاحب ءَ ادا دلیل آورتا، اللہ جل جلالہ فرمانی سورہ صافات تہا، احشروا الذين ظلموا وأزواجهم وما كانوا يعبدون۔ اور دیما اللہ فرمائے، انهم كانوا اذا قيل لهم لا اله الا الله يستكبرون ويقولون أئنا لتاركو آلهتنا لشاعر مجنون۔ اللہ جل جلالہ اے آیت ءَ فرمائنے، قیامت روچا ہما مردماں کہ ظلم کتا، یعنی شرک کتا، کفر کتا، ظلماں چہ گیشتر قرآن وقتے کہ توکا کہتے ہیں، گیشتر آئی معنی چی ایں؟ ظلم، شرک و کفر ایں۔ تو اللہ تعالی فرمائنے ایشاں کہ ظلم کتا و کفر کتا، شرک کتا، ایشاں اللہ تعالی حشر کاں یک جاگہ اور ایشاں جہنم آس ءَ دور دیگ باں۔ انهم كانوا اذا قيل لهم لا اله الا الله يستكبرون۔ وقتے کہ ایشاں اے گوشگ بیتا کہ لا الہ الا اللہ، اللہ چہ ابید دگہ کسی عبادت مہ کنے۔ وقتے کہ اے گوشگ بیتا ہاں، اے دعوت داتا پیغمبر صلی اللہ علیہ وسلم، گڑا اشاں چون کتا؟ آیا اشاں قبول کتا؟ نہ، اشاں قبول نہ کتا۔ مشرکاں، کفاراں، واجہ صلی اللہ علیہ وسلم زمانگا واجہ کہ گوشت لا الہ الا اللہ، اللہ چہ ابید دگہ کس بر حق معبود نے۔ وتی معبوداں یلو کنے، شرکا یلو کنے، ایوکا اللہ نیمگا متوجہ ببے۔ کارانی شرکنوک، کار دربر، درستیں جہان ءِ مالک، خالق، پروردگار ایوکا اللہ ایں۔ ہمے ڈولا ایوکا اللہ ءَ توار بجنے، پریات کنے، ایوکا اللہ ءَ وتی مصیبتاں توار جنے، وشیاں ٹیما توار جنے، اللہ گوما کس شریک مکنش۔ اور پس و خیرات، اے چیز کنیت، قربانی، ایوک اللہ ناما بکنے۔ لا الہ الا معنی ہمشی۔ یعنی اے شرکاں کہ شما کنگائے، اشاں یلو بکن، پرچی کہ اللہ چی ابید دگہ کس عبادت لائق نہیں اور اے عبادت در باطل شرک۔ وقتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے گوشتاں، گڑا آہاں چون کو؟ یستکبرون، آہاں قبول نہ کت، آہاں نہ زرت۔ تو اے یعنی کلمہ لا الہ الا اللہ آہاں زبانا چہ ہوں نہ گوشت اور بازینا گوشت، بلے آہاں دلا چہ قبول نہ کو۔ آ کئے تاں؟ آ منافق۔ آ منافق تاں کہ آہاں زبانا گوشت اور دلا چہ آہاں بلے قبول نہ کو اے چیز۔ تو کلمہ لا الہ الا اللہ شرطاں چہ یک ضروری بنیادی چیزے من واجہ ہمشیں کہ ہمیں معنایا تو دلا چہ قبول بکن اور اس طرح ایمان بیار اور شیا بزیر، تکبر مکن شی دیما۔ تو تکبر ہمشیں کہ وقتی کہ تو قرآن آیاتاں گوشے بیان کنے اور گوشے کہ اے شرکیں، غیر اللہ عبادت، اللہ ایوکا پریاد بکنے، بتاں سجدہ مکنے، بتاں توار مجنے، تو وقتی کہ شاں گوشے، قرآن آیاتاں گوشے، لا اللہ معنایا گوشے، اشی قبول نہ کناں، نزیرنت، نہ مننت۔ دلا چہ قبول نہ کناں، گوشاں اے ہوں صحیح آں۔ یعنی شرک ہوں صحیح ہیں، اے ہوں صحیح ہیں، آ درست صحیح ہیں، یعنی باطل نہ ہیں شرک، اے کفر باطل نہ ہیں۔ تو اے یک قسم استکبار ہمشی، یک قسم قبول نہ کنگ ہمشی، اگرچہ زبانا گوشی بلے دلا قبول نہ کنگ، تو شرکا یلو نہ کن۔ ہمینچو دلیل بیار شرکا یلو نہ کن، برے یک بہانہ کاریت۔ تو اے کلمہ ہما وقت منی واجہ فائدہ داں کہ لا الہ الا اللہ تو گوشت زبانا اور دلا چہ قبول کن۔ اے قبول کنگ لازمی ہے۔ اشکا زبان کہ استیں کافی نہ ہے، بس نہ ہے۔ تو ادا اللہ تعالیٰ فرمانے، انہم کانوا اذا قیل لهم لا الہ الا اللہ یستکبرون۔ وقت پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں توحید دعوت دا، توحید دعوت شاں نزو، توحید دعوت شاں نزرت۔ تکبر اش کو۔ ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون، اور آہاں اے گوشت کہ ما وتی الہاں، وتی معبوداں، اشاں یلو بکنیں پہ یک شاعرے واسطہ۔ برے واجہ گوشتی کہ شاعرے، سمجھے نا، پیغمبرے نہیں، اے شعر جاں، برے گوشتی کہ ساحرے، برے گوشتی گنوکے، نعوذ باللہ۔ تو وڑ وڑیں، یعنی بہتان اش جت واجہ صلی اللہ علیہ وسلم سرا۔ اصل مقصد ہمیشہ کہ آہاں ای دعوت لا الہ الا اللہ معنی آہاں قبول نہ کو۔ تو ای ضروری ہے۔ تاں وقتی کہ ای معنی یا دلا چہ قبول نہ کنے، کلمہ لا الہ الا اللہ فائدہ نہ دا، آئیا چنچو رندا توری مردم انسان بگوشی۔ اور اشیا دلیل چہ حدیث بازاں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، مثل ما بعثنی اللہ به من الهدى والعلم۔ واجہ مثال دا، صحیح بخاری، صحیح مسلم حدیث۔ اللہ کہ منا راہ داتا، پیغمبر کتا، درست انسان نیمگا، اور اللہ کہ منا راہ داتا اور منا اللہ ہمیں حکم داتا، ہمیں ہدایت، ہمیں روشنی، ہمیں علم کہ اللہ داتا، اشی مثال ہمیں ڈولائیں، کمثل الغیث الکثیر۔ ادا واجہ بچہ گوشگائیں، اللہ منا راہ داتا، رسول کتا، اور پدا اللہ من گوما چی راہ داتا؟ ہدایت اور علم۔ معنی اشی کہ ہدایت کجا چہ نصیب بی انسانا؟ اللہ رسول اتباع۔ واجہ صلی اللہ علیہ وسلم دینا ہدایت مردم ہمدا چہ زیری، پرچے کہ ہدایت اللہ نبی فرمائیں ہمیشی کہ اللہ راہ داتا، یہ ہدایت ہے۔ والعلم، اور ہمیں پیما علم، آ چی علم؟ قرآن ہے، علم شریعت ہے، علم دین ہے، یہ علم ہے۔ یہ اللہ منا، اشی مثال ہمیں ڈولائیں، کمثل الغیث الکثیر۔ اشی مثال ہمیں ڈولائیں، ہما کہ اشی قبول کن زیری اور ہما کہ اشی نزیریت۔ آئی مثال یہ ڈولائیں، ہور مثال ہے۔ ہور کہ بیت، لہتے زمین چہ باز قسمیں۔ ہور کہ بیت، ما لہتے زمین نہ گندیں کہ ہور ہنچو بیت، آ زمین شریں زمین نی، آیا کار دیت، سبز بی، آباد بی، دمانا۔ یک زمینی ہمشے۔ دیگہ یک زمینی ہا، آئی ہور بی، آ آپ داری وتی کرا، آپ آئی سرا ہستے، سمجھے نا؟ بلے آئی کشار نہ ردی۔ آپ ہستیں داشتگی، آپ حوض ڈولائیں، سورگی زمین، آ کشار نہ رودینی۔ اے دومی قسم زمین نے۔ سیمی ہمے زمین نے، ادا واجہ سے مثال بیان کو۔ سیمی ہما زمین نے مثالیں کہ آ ہور بیت بلے آپ ہوں نداری تو ہچ نردی ہوں۔ آپ ہوں نداری، ہچ نردی۔ آ زمین کہ آ اللہ نبی فرمائنت کہ آ ہور بیت تو آپ آئی ایر روتیں اور کاہ ہوں رودیت، سبز بیت، آباد بیت، چاہیے چہ مردم ہوں فائدہ چست کناں، چاہیے چہ دلوت ہوں کشت کشار کناں، دلوت کاہ وراں، سمجھے نہ چراں۔ ای زمین وت ہوں فائدہ، اشی سبز و آباد بی و دگراں ہوں فائدہ دیگا۔ واجہ فرمائیت کہ ہر کس منی دین ء ہدایت ء اور علم ء زیریت، آئی مثال ہمے ڈول ہے، یعنی آ وت ہوں سمجھتی، زانتی، آئی سکیت اور پدا دگرا سکارینی۔ اشی مثال ہمے زمین نے۔ اے اعلیٰ درجہ مثال ہے۔ ادا چہ معلوم بی کہ علم فضیلت۔ ما شما کہ ادا نندیں، قرآن ء سنت ء اشکنیں، یاد کنیں، زانیں، دگرا گوشیں گو، اے ہمے مسلمان، اشی مثال ہمے ڈولائیں، ہور مثالیں کہ آ گوارتگے اور وت فائدہ چست کن، دگرا فائدہ دنتے ہما زمین نے۔ اور دومی زمین کہ اللہ نبی فرمائیں، آ ہما مردمیں کہ آ قرآن ء سنت ء اشکنت، آئی دل توکا ہوں، بلکہ محفوظ ء یاد انتے ہوں، قرآن حفظ کتا، حدیث ہوں، ای بازی یاد۔ بلے آ کہ ہستیں، آئی کاہ نردی، یعنی دگہ فائدہ چست نہ کنا، وت فائدہ چست کنگے کہ آئی آپ داشتہ ای زمین نا۔ ای ہما مردمیں، ہما مسلمانیں کہ وت قرآن و سنتا زانت اور بلے آئیا سمجھ نیست، صحیح ہے، صحیح سمجھ نہیں، دگرا فائدہ دات نہ کن، یا وتی توکا داشتگنتے، یا صحیح معنایا احادیثاں دینا نہ سمجھی، اشکا یاد انتے بس دگرا کہ استے آ سمجھگے کوششا نہ کن، نہ سمجھتی۔ تو اے ہما شخص مثال دومی ہے۔ سیمی کہ مثال واجہ بیان فرمائیں، اے ہما مردمیں کہ آئیا ہچ کاہ نہ ردی، ہما زمین نے کہ آپ وارت کاہ نہ ردی۔ یعنی اللہ نبی فرمائیں آخریہ کہ ما بعثنا نبی فعلم وعلم ومثل من لم يرفع بذلك رأسا ولم يقبل هدى الله الذي أرسلت به۔ ہما کہ وت فائدہ ہوں چست نہ کن، یعنی ہما مردمیں کہ منی دینا و علما قبول نہ کن۔ ہچ سرا چست نہ کن اصلاً۔ ہدایت نیمگا نہ چاری، علم نیمگا نہ چاری، قرآن نیمگا نہ چاری، سنتا نہ چاری، آئی دلا ہچ شاں قدر و قیمت نہیں۔ ہچ سرا وت کہ چست نہ کن، اے نیمگا نہ چاری، آئی حیالا دین سرا روے شر، نہ روے شر برابر انت۔ یعنی اے ہما مردمیں کہ منی بزاں ہدایتا قبول نہ کنگا ہیں۔ تو اے ضروری ہے منی واجہ و عزیزاں، کلمہ لا الہ وانگ اشکا نہیں، بلکہ آئیے قبول کنگ اے ضروری شرطاں چہ یک شرطے۔ ہمیں پیما دگہ شرطاں چہ یک شرطے ہمشی کہ انسان کلمہ لا الہ الا اللہ کہ وانت، اے ہما وقت اللہ کرا قبول بیت، مردم مومن مسلمان گوشگ بی، اشی پہ اخلاص بوانی۔ اخلاص یعنی پہ اللہ واسطہ بوانی۔ پہ ریا و رو، پہ نام نہ۔ اللہ جل جلالہ قرآن مجید بے اندازہ باز جاگہ ای آیات بیان فرمانی۔ سورہ زمر تہا اللہ تعالی فرمانی دلیل اشی ہے، الا للہ الدین الخالص۔ دین یعنی عبادت، توحید، اطاعت خالص اللہ واسطہ۔ ہر وقتی کہ دین تہا شرک مان بی، معنی اشیں کہ آ قابل قبول نہیں اللہ کرا۔ تو لا الہ الا اللہ کہ وانیت اور پدا لا الہ الا اللہ گوما، یعنی ای اخلاص نہیں، اشکا زبان گشتی پیش دارگا۔ انچو کہ منافقاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم دورا گوشت اور آہاں مقصد پیش دارگا صرف۔ اور ہمیں پہ مرچکیں دورا ہوں یک مردمے کہ لا الہ گوشیت، بلے آئیا صرف اور صرف مقصد دنیائے طمعیں، دنیائے لالچیں، دلا چہ آئیا قبول ہو نہ کنگائیں اور مخلص نہیں۔ پہ اللہ واسطہ نہ وانگے، پہ ریا، پہ نام، پہ دنیا۔ یعنی مثلاً یک کافرے، آ مسلمان بہ بی، مسلمانانی ملک ءَ نشتہ دا مسلمان بی۔ آئی مقصد لا الہ وانیت، زبان ءَ گوشتی، بلے آئی دل ءَ چین دنیا ءِ لالچے، ہمدا کاروبارے بکن، چہ آئی فائدہ برسی، مسلمان آئی ءَ ہچ مہ گوشاں، سمجھے نا؟ تو اے لا الہ اللہ کہ آ وانگا ایں، مخلص نہ ایں۔ تو لا الہ وانگ ءَ گوما اخلاص ضروری ایں، خاص پہ اللہ ءِ واسطہ۔ یعنی تو اشی ءَ، اے معنی ءَ، توحید ءَ، عقیدہ ءَ، دین ءَ قبول بکن۔ اے شرطاں چہ یک شرطے۔ اور اشی دلیل باز۔ اللہ رب العالمین فرمائنی، "فاعبد اللہ مخلصا لہ الدین۔" اخلاص ءِ عکس چی ایں؟ شرک ایں۔ وقت کہ شرک آت، بزاں تو مخلص نہ ئے۔ اللہ ءِ واسطہ دین ءَ، اللہ ءِ واسطہ خالص نہ کنگا ئے۔ گڑا اے دین قبول نہ ایں اللہ ءِ واسطہ۔ اے دین اللہ ءِ کرا قبول نہ ایں۔ تو نماز وانے، عبادت کنے، بلے شرکوں کنگا ئے، اے دین اللہ ءِ کرا قبول نہ ایں۔ اے دین ہما قبول ایں، لا الہ الا اللہ خالصتاً، آئی توکا ہچ شرک پدا مبی، شرک یلو کنگی۔ اور اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری ءَ فرمائیت، شی دلیل، "ان اللہ حرم علی النار من قال لا الہ الا اللہ یبتغی بذلک وجہ اللہ۔" اللہ تعالی ءَ جہنم حرام کتا، یعنی دوزہ نہ روتے، دوزہ ہما مردم سرا حرام ایں، ہما کہ لا الہ الا اللہ گوشیت، لا الہ گوشیت، بلے آیا ایکو زبان نہ، یبتغی بذلک وجہ اللہ، خالص پہ اللہ ءِ واسطہ گوشیت۔ آئی دل ءَ دگہ ہچ مول مراد نہیں بغیر ہمشیا کہ آئی معنی و مفہوم زانت و ہمش سرا یقین و باورے، دل ست قبول کنگا ایں اور پدا اللہ ءِ واسطہ گوشگا ایں۔ بس۔ اے اللہ ءِ نبی فرمائیں، اے وڑیں شخص وقتی کہ اے ڈولا کلمہ وانیت، آئی سرا جہنم ءِ آس، دوزہ حرام۔ یک بلائیں فضیلتے کہ مردم مخلص بہ بی، خالصتاً توحید اللہ ءَ بزیریت، آئی توکا ریا و نام و شہرت، دنیا ءِ لالچ، اے چیز مہ باں، صرف اللہ ءِ واسطہ بہ بی، توحید ءَ بزیریت۔ تو اے دلیل بے حساب ایں۔ منافقاں چک من گوشت کہ آہاں، اللہ رب العالمین فرمائنے کہ ان المنافقین فی الدرک الاسفل من النار ولن تجد لهم نصیرا الا الذین تابوا واصلحوا واعتصموا بالله واخلصوا دینهم لله۔ منافقان بارہ گوشت کہ آ منافق درک اسفل آیاں، جہنم چیری طبقہ آیاں۔ یعنی کافراں چہ گنتراں۔ ظاہرا مسلماناں، بلے منافقاں، یعنی چو تو آہاں وتی دین خالص پہ اللہ واسطہ کلمہ نہ ونت۔ ہمے ڈول مرچی اگر مسلمان دل توکا خالص توحید نیستیں، آئی توکا شرک استیں، اور اگاں شرک نہ کاں ہوں، بلے اللہ واسطہ نہ ایں، مخلص نہ ایں، تو آ کہ استیں، ایماندار گوشگ نہ بیت۔ شی واسطہ ضروری ایں، اخلاص سک باز ضروری ایں توحید واسطہ، عقیدہ لا الہ کلمہ قبول کنگ واسطہ۔ اے شرطاں چہ یک شرط ایں۔ ہمے پیما کلمہ شرطاں چہ یک شرط ایں کہ دل صدق مردم بگوشی آیا۔ دل صدق بگوشی، یعنی آئی توکا دروغ مہ بیت۔ دروغ مانا ہمشی کہ دلا چہ قبول نہ ایں، انچو کہ منافقانی مثال، دلا چہ قبول نہ ایں، بلے آیا صرف زبانا گوشی، دل صدق نہ ایں۔ تو اے کلمہ لا الہ ہوں قبول نہ ایں۔ یعنی اے درو شرط و شروط ایں کلمہ لا الہ الا اللہ، اور اشی بارہ آیات ہوں باز ایں اور احادیث نبی صلی اللہ علیہ وسلم باز ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس، ما من مسلم، ما من احد یشہد ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ صدقا من قلبہ الا حرم اللہ علی النار۔ ہر کس کہ لا الہ الا اللہ گوشیت، محمد رسول اللہ گوشیت، اے شاہدی داں، اے گواہی داں، شی قبول کاں، بل دل صدق، صدقا من قلبہ، دل صدق قبول کاں۔ آ کہ دل صدق نہ ایں، نہ آیا یقین ہا، نہ قبول کنگائیں، نہ دلا گوشگائیں، صرف ظاہرا گوشی مسلمان ایں، اے کلمہ فائدہ نہ داں۔ تو اے کلمہ شروط ایں، اے ضروری ایں کہ ما مسلمان باید بزانیں۔ وقتی کہ اے شروط پورا باں، نی گڑا تئی ایمان مضبوط ایں، عقیدہ مضبوط بی، نی ہر وڑے شبہات بیئے تو آہاں نیمگا شت نہ کنے۔ اگر ترا یقین بیت، لا الہ سرا یقین ضروری ایں، تو اشی قبول کنگ ضروری ایں، دل صدق گوشگ شی ضروری ایں، خاص پہ اللہ واسطہ اشی گوشگ ضروری ایں۔ ہمے پیما شرط شروطاں یکے ہمشیں کہ محبت، توحید گوما محبت بہ بی۔ ہمیں لا الہ الا اللہ معنی ءِ، آئی تقاضا ءِ گوما محبت۔ لا اللہ معنی ہمشی کہ شرک یلو کنگی۔ ترا اہل توحید دوست بہ باں۔ توحید ترا دوست بہ بی، اللہ ءِ وحدانیت دوست بہ بی، اور شرک و کفر ترا نادوست بہ بی۔ اے ضروری ہے لا اللہ وانگ ءِ واسطہ۔ اگر چو نہیں، اگر تئی محبت اہل توحید ءَ ہستیں اور اہل شرک ہوں ترا دوست ہیں، شرک ءَ تو باطل نہ سمجھے، سمجھے نا، اے کلمہ لا الہ قبول نہ بیت اللہ کرا۔ شرک ءَ لازم باطل بہ سمجھ، آئی گوما دوستی مہ بیت، آئی گوما محبت مہ بیت، اور ہمے پیما اہل شرک گوما محبت دوستی مہ بیت۔ تو وقتی کہ توحید گوما محبت بی، لا الہ الا اللہ گوما، اے کلمہ لا الہ قبول ہے اللہ کرا۔ اے شرطاں چہ یک شرط ہے، اور اشی کہ استیں ادلہ ہوں باز انت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم قرآن، حدیثاں تہا اللہ نبی فرمائے، "ثلاث من کن فیہ وجد بہن حلاوۃ الایمان۔" سے چیز آ وقتی کہ انسان دل توکا ببیت، مومن مسلمان ہے، آیا ایمان تام چشیت، ایمان تام ہے، ایمان نیبگ ثمرہ ہستیں۔ ایمان ثمرہ تاما کجا مردم زانت، حقیقتا آئی دل توکا پتریت اور آیا نصیب بیت، ہما کہ ان یکون اللہ ورسولہ احب الیہ مما سواہم، کہ اللہ اور اللہ رسول آ درستاں چہ گیشتر دوست بہ بنت۔ چہ محبت دو قسم ہیں۔ یک محبتی ہما ہیں کہ آیا آ شرک درجہ انسان رسینی، کفر درجہ۔ اور یک محبتی آ جائز محبتی۔ مثلاً ترا مات پہ دوستا محبت ہے نستے، یہ جائز ہے، سمجھنے شرک نہیں۔ جنین دوست ہیں، یہ شرک نہیں، جائز ہے۔ اولاد دوست ہیں، ہر کس دوست ہیں۔ یہ طبیعی جبلت، فطرت اللہ یہ چیز ماں کتگا۔ ہمیں پیما دنیا مال و زر ہوں دوست ہیں انسانا، سمجھے نا؟ یہ جائز ہے۔ وتی ملک، وتی وطن انسانا دوست ہیں، جائز ہے۔ ہمیں پیما وتی قبیلہ، قوم دوست ہیں، جائز ہے۔ سمجھے نا؟ یہ محبت جائز ہے، محبت ہے۔ بلے یہ محبت کجا وقت یہ گناہ بی؟ ہما وقتا کہ اللہ ہے و اللہ رسول حکم کے اور اشی چہ باوجود تو آ حکمہ نظیر ہے، ہمشانی محبت۔ نی گڑا یہ گناہ ہے، نی گڑا یہ تو گناہ کبیرہ درجہ رہے۔ اور کفر و شرک ہما وقت، کفر و شرک درجہ ہما وقت رسی، ہما وقت کہ تو کفرا دوست بدار، شرکا دوست بدار، آہاں باطل مسمجھ۔ یہ محبت، یہ شرکی محبت ہے۔ تو محبت ہمیں ڈول درجات ہیں۔ تو یہ ہوں ضروری ہیں۔ اللہ نبی فرمائیں کہ ایمان تام ہما وقت انسان نصیب بیت، ہما وقت مومن نصیب بیت، ہما وقت کہ اللہ اور آئی رسول درستاں چہ گیشت دوست ہیں۔ چہ قبیلہ، چہ قوما، چہ وطنا، چہ زبانا، چہ وتی رسم و رواجاں، چہ وتی دنیایا، جنینا، مات پتاں، درست انساناں چہ اللہ و اللہ رسول گیشتر دوست بہ بند درستاں۔ ای ہما وقتا کہ وقتی کہ آہانی حکم کے نی گڑا ترا، اگا آہانی حکم یلو کنے، معنی اشی کہ دوستی کمزور ہے۔ تو محبت ای ضروری ہے۔ اور اشی درجات جو کہ ما عرض کو، ای کلمہ شروطاں چہ یک شروط ہے، ہمشی۔ اور ہمیں پیما ای دوستی اور محبت شرک، وقتی کہ شرک محبت دوستی بی، انسان مسلمان نبی۔ شرک بغض و عداوت لازمی ہے۔ شرکا تو باطل بسمجھ، کفرا باطل بسمجھ، کافراں باطل بسمجھ۔ ای ضروری ہیں، ای بنیادی چیزیں، اصول ہیں۔ تا وقتی کہ ای نبی انسان کلمہ قابل قبول نہیں۔ دگہ یکے ہستیں کہ یا دوستی کافرانی کہ آ ہمشیں کہ تو کافرا دوست دارے بلے دنیا وجہ۔ تو ای گناہ ہے، گناہ کبیرہ ہے، شرک و کفر نہیں۔ کفاران گوما دوستی جائز نہ ہچ ڈولا، بلے یک دوستی انسانا آ گناہ کبیرہ ہے۔ مردم مسلمانی چہ در نیے پہکا۔ بلے یک دوستی آ ہستیں، آ انسان چہ مسلمانی در کیتے کافران گوما۔ یک آ دوستی کہ آ گناہ، گناہ کبیرہ ہیں، آ ہمشی تو کافر دوست دارے، پہ دنیا لالچا۔ دنیا ءِ خاطر ترا دوست بی، تئی سرا احسان کتا، تئی گوما نیکی کتا، یا کہ تئی کاروبار گوما شریک ہے، تئی کمپنی ءَ گون انگو مثلاً، تو دنیا ءِ وجہ تئی دل توکا اے دوستی کیت۔ اے دوستی ہوں جائز نہ ہے، اے گناہ ہے، گناہ کبیرہ ہے۔ بلے اے انسان ءَ کفر درجہ نہ رسینی۔ بلے دگہ یک دوستی ہا کہ آ بنیاد کلمہ لا الہ الا، مردم مسلمان گوشگ نہ بیت۔ آ ہمشیں کہ ترا شرک اور کفر اے دوست مباں۔ شرک اور کفر اے ترا دوست مباں تو آہاں باطل بسمجھ۔ وقتی کہ تو شرک ترا دوست بیت، کفر ترا دوست بیت، معنی اشیں کہ تئی کلمہ لا الہ الا اللہ ہچ ڈولا کارا نیت۔ انسان دین اسلام ءَ چہ خارج بیت۔ یکے ہمشے کہ تو کافر دوستی کنے پہ دنیا یا، اے گناہ ہے۔ بلے یکے ہمشیں کہ ترا آئی دین دوست بی۔ مشرکے ترا شرک اور آئی دین دوست بیگائیں۔ یہود و نصارا ترا دوست بی، آئی دین ترا دوست بی۔ اور ہمیں دوستی بنیادا آہانی دین ہے تو مسلمان خلاف جنگ ہوں کنے۔ تو مسلمان خلاف جنگ کت، آئی مسلمان دین اسلام نادوستی سبب، اے دل توکا ہمیں چیز استا، اور تو وش بتے کہ کافر مسلمانان خلاف جنگ بکنن تو مسلمان برو آتے۔ اے کفر، اے شرک۔ یعنی کفارانی، مشرکانی، یہود دین ترا اگاں دوست بیت، اے شرک، کفر وت، انسان کلمہ پرشیت۔ اگر نصارا کرسچنانی دین ترا دوست بیت، یعنی تو آئی گوما بغض و عداوت نہ کو، اے کفرے۔ تو لا الہ ہمینچو بوان، آ کار نہ دا۔ ہمیں پیما ہندوانی، ہمیں پیما ہرچی کہ کفر شرکے، اے تو اگاں دوست بتن ترا، تو انسان کلمہ پرشیت۔ تو اے درجات ہیں۔ اور اشی دلیل اللہ تعالی قرآن مجید توکا بے حساب ہیں۔ اللہ جل جلالہ فرمانی، یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض ومن يتولهم منكم فانه منهم۔ اے مسلمان، اے ایماندار، لا تتخذوا اليهود والنصارى، یہود و نصارایاں دوست مدارت۔ یہود و نصارا کفاراں، آہاں دوست مدارت۔ بلے مرچی آ دوست دارا وتی جاگہا و آہاں صحیح سمجھگا مسلمان، آہاں حق سمجھگا۔ آ گوشاں کہ بعض مسلمان گوشی اختیار ہے، یا ہوں دینا، ای ہوں دینا، عیسیٰ وت دینا، موسیٰ دینا، اے کفر ہیں، اے باطل ہیں، اے انسان ہے دینا چہ خارج بی گپاں چہ۔ تو اللہ جل جلالہ فرمائے، لا تتخذوا اليهود والنصارى، یہود و نصارا یعنی کفار، آہاں شما دوست مدارت، اشرا دوست مبا اصلاً۔ من يتولهم منكم، ہر کس کہ آہاں دوست داریت، آ چماہانی۔ تو ما شرا دوستی درجات گوشتنگو۔ یک دوستی کفر درجہ نہ رسینی گناہ ہے، بلے دگہ دوستی کفر درجہ رسینی، مردم کافر بی۔ اگاں دین ترا دوست بی، مردم کافر ہے۔ اگاں دین آہانی دوست نہ ہیں، دین تو زانے کہ باطل ہیں، آئی اچ برات اظہار کنے تو گوشے کہ حقیقت دلا چہ یقین کنے کہ باطل ہیں، اے ناجائز ہیں، شرک ہیں، اے کفر ہیں، دین ترا دوست نہ ہیں، بلے کافر جن ترا دوست ہیں، آئی دنیا لالچ ہستیں، تئی مدد کنگا ہیں، کجا بنیادا اے ہوں ناجائز ہیں۔ اے دوستی۔ دگہ یک چیزے ہستے معاملات کنگ۔ آئی گوما تجارت کنگ۔ ترا دل دوستی نہیں بلے کاروبار کنے۔ اے جائز ہے۔ اے گناہ نہیں، جائز ہے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، مدینہ یہودی بتگاں کاروبار کتا۔ اگر تے ہمسائے کافر، مشرک، بے دین سمجھنا، تو آئیا ہدیہ دیے، آئی ہمسائے کے ورگے دیے، بیمار بی آئی خیال کنے، اے جائز ہیں۔ اے معاملات جائز ہیں، بلے دل دوستی جائز نہیں۔ دل دوستی جائز نہیں، پرچی کہ آئی دل شرکا چہ پر ہیں اور کفرا چہ پر ہیں۔ اور اے آیات بے حساب ہیں۔ اللہ جل جلالہ فرمائن، یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان۔ اے مسلماناں، اگر شمے پت، آباءکم، دنیا دوسترین چیز انسان ہے، آ چین پت و مات ہیں۔ پت، شمے مات، شمے آبا و اجداد، ہرچی کہ ہستاں۔ و اخوانکم، شمے برات۔ اگر آ کافر انت، کفر دوست داراں، استحبوا الکفر، اگر آ کافر انت، مسلمان نہ باں، تو آہاں کہ ہستیں اولیاء دوست مباں شمارا بایدیں۔ آ ہوں دوست مباں۔ حتی کہ پت ہوں دوست مبی ترا۔ دلی دوستی مبی، بلے آئی احترام یعنی ضروری ہیں۔ بلے کافری تری بلے احترام بکن۔ آئی اطاعتا بکن، آئی گپا بزی، تئی سر لازم ہے، اے دین اسلام را گوشی، بلے کافری۔ ہاں، ہما ڈیمہ ترا گوشی شرک بکن مکن، اللہ نافرمانی بکن مکن، بلے اے دگہ ترا کارے گوشی، منی کارا بکن، تئی پتیں، آئی حکم زیرگ واجب ضروری ہیں، اگرچہ آ کافری۔ بلے دل دوستی آ تئی پت ہم بہ بی، تئی برات بہ بی، کجا کہ وطن، کجا کہ زبان، کجا کہ اے دگہ چیز۔ نا، اے درستاں چہ گیشتر اللہ و اللہ رسول آ کہ ہستیں دوستر بہ با۔ تو اے آیات، تو اے بنیادی چیزاں لا الہ الا اللہ اے وانگ توکا اے ضروری ہیں، شباید ما مسلمان بزانیں۔ تو اے درس انشاءاللہ چمد لا الہ الا اللہ ہے، اے موضوع مئے شمئے ہلاس بی۔ انشاءاللہ دیما ما اے دگہ موضوع زیریں، کلمہ لا الہ دومی حصہ ہے، محمد رسول اللہ، یعنی دومی حصہ زیریں اور اشی بارہ ہرچی کہ ہستا انشاءاللہ بیان کنیں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔